3 রাকাত বিতিরের নামাজ এখন আমি আপনাদেরকে সরাসরি আদায় করে দেখাবো। কারণ অনেকেই রয়েছেন যারা বিতিরের নামাজ সম্পর্কে জানেন না, বিতিরের নামাজে কি কি পাঠ করতে হয় তা জানেন না। তো আপনি ধৈর্য সহকারে গুরুত্ব দিয়ে ভিডিওটি দেখতে থাকুন, ইনশাআল্লাহ বিতিরের নামাজ কিভাবে পড়তে হয় জেনে নিতে পারবেন। আর আপনি সর্বোচ্চ ভিডিওটি শেয়ার করে দিবেন, এতে হাজারো লাখো কোটি মুসলমান এই ভিডিওটি দেখে বিতিরের নামাজের পদ্ধতি সম্পর্কে জেনে নিতে পারবেন। তো সর্বপ্রথম অযু সহ পবিত্র হয়ে যখন আপনি আসবেন, জায়নামাজে দাঁড়াবেন, তখন বিতিরের নামাজের নিয়ত করতে হবে। এখন আপনি জায়নামাজে দাঁড়িয়েছেনই তো বিতিরের নামাজ পড়ার জন্য, তাই না? তো আপনার অন্তরে বিতিরের নামাজের নিয়ত হয়ে গেছে, মুখে উচ্চারণ করে নিয়ত করার কোনো প্রয়োজন নেই। এরপর তাকবীরে তাহরিম আল্লাহু আকবার বলে নামাজ শুরু করবেন। আমি নামাজ শুরু করতেছি, আপনি গুরুত্ব দিয়ে ধৈর্য সহকারে দেখতে থাকুন। আল্লাহু আকবার, সুবহানাকা আল্লাহুম্মা ওয়া বিহামদিকা ওয়া তাবারাকা ইসমুকা ওয়া তাআলা জাদ্দুকা ওয়া লা ইলাহা গায়রুক। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الحمد لله 3 রাকাত বিতরের নামাজ আদায় করলাম। তো আপনারা যারা যারা বিতরের নামাজের পদ্ধতি সম্পর্কে জানেন না, এই ভিডিওটি গুরুত্ব দিয়ে ধৈর্য সহকারে বারবার দেখবেন, ইনশাআল্লাহ শিখে নিতে পারবেন। আর আপনি ভিডিওটি সর্বোচ্চ শেয়ার করে দিবেন, হয়তো আপনার শেয়ারের কারণে অনেক মুসলমান এই ভিডিওটি দেখে বিতরের নামাজের পদ্ধতি শিখবে আর আপনি অনেক নেকি পেয়ে যাবেন। প্লিজ শেয়ার করতে থাকুন।